ما تيأس. شو اليأس؟ اليأس هو نهاية الحياة. طول ما أنت مصمم على أن تحقق هدفك أنت حي. ما تيأس. شو اليأس؟ اليأس هو نهاية الحياة. طول ما أنت مصمم على أن تحقق هدفك أنت حي. من أحلى المقولات اللي سمعتها مؤخرا، واحد كان يقول: أنا لست صالحا، أنا مستور. تخيلوا، والله عميقة العبارة. يعني الواحد كونه بيستر على نفسه، ما بيبين عيوبه، ما بيبين أخطائه وذنوبه، مو معناها أنه يريد أن يدعي مثالية أمام الناس. الستر نعمة. لذلك واحدة من الآيات العجيبة حقيقة: إن أحسنتم أحسنتم لأنفسكم. يعني أنت بتحسن أو بتسوي الشيء الكويس أو بتسوي الشيء لصالحك، لمصلحتك. حتى لما تسوي شيء خير للناس، حتى الخير اللي بتسويه للناس أو الإيثار أو كل